ملهار فيسٽيول ڳائي بانورا ڳائي جي سرن سان پڄاڻي تي پهتو. سنڌي ميوزيم حيدرآباد ۾ شيخ اياز فيسٽيول جي موقعي تي شيخ اياز پاران دودي سومري بابت لکيل منظوم اوپيرا ڊرامو اسٽيج ڪيو ويو، جنهن کانپوء راڳ رهاڻ جي محفل ٿي. شيخ اياز جي زندگي بابت ادبي ڪانفرنس به ٿي، جنهن ۾ ثقافت واري صوبائي وزير حسيب پليجو، دانشور ابراهيم جويو، تاج جويو، حميد سنڌي، آغا سليم، مونس اياز ۽ ٻين شيخ اياز جي ڪتابن جي ٻن شمارن جي مهورت ڪئي. ثقافت واري صوبائي وزير سسي پليجو ۽ دانشور محمد ابراهيم جويي سنڌ ميوزيم ۾ شيخ اياز جي ڪتابن ۽ تصويرن جي نمائش جو به افتتاح ڪيو. ثقافت کاتي جي سيڪريٽري شمس جعفراڻي، ڪاوش جي نيوز ايڊيٽر نياز پنور، مونس اياز، ناليواري اديب محمد ابراهيم جويي، تاج جويي، محمد قاسم واڪا، نصير مرزا ۽ سنڌ يونيورسٽي جي استادن ڀٽ شاهه پهچي شيخ اياز جي مزار تي حاضري ڀري گلن جي چادر چاڙهي. ان موقعي تي مهان ڪوي جي ستاسين سالگرهه جو ڪيڪ ڪاٽي فيسٽيول جو باقاعده افتتاح ڪيو ويو. سالگرهه جو ڪيڪ ڪاٽڻ کان پوء ناليواري راڳي مظهر حسين گيت ڳائي شيخ اياز کي ڀيٽا پيش ڪئي، جڏهن ته فيسٽيول جي مک تقريب جي پڄاڻي ڳائي بانورا ڳائي جي سرن سان پڄاڻي تي پهتي. ان موقعي تي ضامن علي، ريشما پروين، واحد لاشاري، صادق فقير، مظهر حسين ۽ ذوالفقار اياز جي شاعري ڳائي ماڻهن کي جهومائي ڇڏيو. جڏهن ته گلشن سنڌ سنگت پاران روبينا قريشي جي ڊائريڪشن ۾ ٽيبلوز پڻ پيش ڪيا ويا. شاهه لطيف يونيورسٽي خيرپور جي شيخ اياز چيئر، ثقافت کاتي، institute of Sindhology Sindh university Jamshoro, Sindhi ٻولي اٿارٽي ۽ سنڌي ادبي بورڊ پاران book stalls, C Ds shop, Sindhi ڀرت ۽ کاڌي پيتي جا اسٽال لڳايا ويا آهن. لاڙڪاڻي ۾ سنڌي ادبي سنگت پاران شيخ اياز جي سالگرهه ملهائڻ لاء هڪ تقريب منعقد ڪئي وئي، جنهن دوران اديبن ۽ شاعرن ڪامريڊ سوڀو گيانچنداڻي، منٺار سولنگي، سومر چانڊيو ۽ ٻين ڪيڪ ڪاٽيو. ان موقعي تي مقررن شيخ اياز جي زندگي تي روشني وجهي کيس ڀيٽا پيش ڪئي. ڪي ٽي اين نيوز سان ڳالهائيندي سوڀي گيانچنداڻي ۽ ٻين چيو ته شيخ اياز جي شاعري عوام ۾ وڏو اتساهه پيدا ڪيو آهي. انهن چيو ته شاهه عبداللطيف ڀٽائي کان پوء شيخ اياز سنڌ جو وڏو شاعر آهي. جنهن پنهنجي سڄي عمر شاعري ۽ لکڻين ذريعي سنڌ ڌرتي لاء جاکوڙ ڪئي. شڪارپور ۾ سنڌي ادبي سنگت پاران شيخ اياز جي سالگرهه ملهائي وئي، جنهن دوران شيخ اياز جي نياڻي وانس اياز خطاب ڪندي چيو ته کيس مهان شاعر جي ڌيء هئڻ تي فخر آهي. هن چيو ته سندس والد شيخ اياز جيان هاڻوڪي شاعرن ۽ ليکڪن کي پڻ سنڌ ڌرتي لاء جاکوڙ ڪرڻ گهرجي. قمبر ۾ سنڌي ادبي سنگت تقريب منعقد ڪري شيخ اياز کي ڀيٽا پيش ڪئي وئي. ٻانڌي ۾ شيخ اياز جي تصوير تي گل نڇاور ڪري ۽ ميڻ بتيون ٻاري کيس خراج تحسين پيش ڪيو ويو. عمرڪوٽ ۾ سنڌي ادبي سنگت شاهه عبداللطيف اڪيڊمي ۽ آلاپ سنگيت اڪيڊمي پاران شيخ اياز جي سالگرهه تقريب ملهائي وئي جنهن ۾ اديبن ۽ شاعرن شرڪت ڪئي. سانگهڙ ۾ سنڌي ادبي سنگت سنڌ پاران شيخ اياز ڪانفرنس ڪوٺائي وئي جنهن دوران اديبن ۽ شاعرن شيخ اياز کي ڀيٽا پيش ڪئي. گهوٽڪي ۾ ڪي ٽي اين سٿ ۽ ٻالڪ ادبي فورم پاران شيخ اياز جي سالگرهه تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ عبدالحئي ڀٽو، الهه وراء بوزدار، لطيف لغاري ۽ ٻين شرڪت ڪئي. بدين ۾ شيخ اياز جي حوالي سان تقريب ڪوٺائي وئي. ناظرين شيخ اياز فيسٽيول جي موقعي تي سنڌ جي مختلف شهرن ۾ ننڍي وڏي تقريبون ٿيون آهن. سنڌ جي راڳين اياز کي خوبصورت انداز ۾ سرن جي ڀيٽا پيش ڪئي. ڄڻ ڪوئي آواز سڀ کان اڀران ٿو مٿي، ڄڻ ڪوئي آواز، ڄڻ ڪوئي آواز سڀ کان اڀران ٿو مٿي، آهي ڪنهن جي پيار ۾ راڳي تنهنجو راز. آهي ڪنهن جي پيار ۾ راڳي تنهنجو راز، سر کان سواء ساز، سر کان سواء ساز، وڄي وڄندو ڪيترو ڳاء وري ڪجهه ڳاء بانورا ڳاء وري ڪجهه ڳاء، ڳاء وري ڪجهه ڳاء بانورا ڳاء وري ڪجهه ڳاء، امرت رس ڇلڪاء، امرت رس ڇلڪاء، امرت رس ڇلڪاء بانورا ڳاء وري ڪجهه ڳاء. ڳاء وري ڪجهه ڳاء بانورا ڳاء وري ڪجهه ڳاء، ڳاء وري ڪجهه ڳاء بانورا ڳاء وري ڪجهه ڳاء، پويان پل پڪارون. آهن تن کي تون نه لوائي، پويان پل پڪارون آهن تن کي تون نه لوائي، پويان پل پڪارون آهن تن کي تون نه لوائي، پويان پل پڪارون آهن تن کي تون نه لوائي، تن کي تون نه لوائي ڀانورا، تن کي تون نه لوائي، تن کي تون نه لوائي ڀانورا، تن کي تون نه لوائي، تن کي تون نه لوائي ڀانورا، تن کي تون نه لوائي، تن کي تون نه لوائي ڀانورا، تن کي تون نه لوائي، ڳائي وري ڪجهه ڳائي ڀانورا، ڳائي وري. ڄڀيون آهن ڄڻ سموري سنسار ۾، وو ڄڀيون آهن ڄڻ سموري سنسار ۾، ويجهن کان وڇڙڻ جلائي ٿو جيء کي، هو ڀلا. ٽيڙي پوندا ٽاريء جڏهن ڳاڙها گل الوميا، تڏهن ملنداسين، او تڏهن ملنداسين. ٽيڙي پوندا ٽاريء جڏهن ڳاڙها گل الوميا، تڏهن ملنداسين، او تڏهن.